پتہ چلا ہے؟ کبیرہ گناہ دے وچوں اے ہک گناہ ہے، جھوٹی اور کوڑی قسم چاوݨا۔ اور ݙوجھا قسم دا اصول، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، من حلف لغیر اللہ فقد اشرک، جیڑھا بندہ اگر قسم چاوے تاں رب دے ناں دی چاوے، اللہ دے ناں دی چاوے، اللہ توں علاوہ نہ کہیں پیر دی، نہ کہیں درخت دی، نہ گھوڑے تے اٹھ دی، نہ کنڈی تے جھنڈی دی، نہ مزار تے قبر دی، نہ ابے تے اماں دی، نہ پتر تے دھی دی۔ نبی سوہݨے ارشاد فرمائے، من حلف لغیر اللہ فقد اشرک، جئیں میرے امتی نے اللہ توں علاوہ کہیں ٻئے دی قسم چاتی، فقد اشرک، اوکوں شرک دا گناہ ملسے۔ شرک دا گناہ کتنا ہے؟ رب دا قرآن اکھیندے، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ لوگو، قرآن دا اعلان سݨو، قرآن اعلان پیا کریندے، تیݙے میں باقی سارے گناہ معاف کر چھوڑیساں، لیکن تیݙا شرک معاف نہ کریساں۔ شرک ایسا گناہ ہے کہ اللہ اوکوں معاف نہیں کریندا۔ ایہا وجہ ہے جیڑھا بندہ اللہ توں علاوہ کہیں ٻی چیز دی قسم چاتس تاں اوکوں شرک دا گناہ ملدے۔ اور شرک اللہ وی معاف نہ کریسے۔ شرک کیا ہے؟ اللہ دی ذات اچ کہیں انسان کوں شریک بݨاؤ، کہیں جانور کوں شریک بݨاؤ، کہیں کنڈی تے جھنڈی کوں شریک بݨاؤ۔ ذرا قرآن اچ پہلا گتا کھول تے اللہ دے ذاتی ناں وی پڑھیں، اللہ دے صفاتی ناں وی پڑھیں۔ الخالق، پیدا کرݨ والا، ٻچہ ݙیوݨ والا، ٻچی ݙیوݨ والا، الضار، نقصان ݙیوݨ والا، النافع، نفع ݙیوݨ والا، عالم الغیب، غیب ڄاݨݨ والا، والشہادہ، حاضر ڄاݨݨ والا، المعز، عزت ݙیوݨ والا، المذل، ذلت ݙیوݨ والا، ہر چیز دے اتے تدبیر کرݨ والا، ہر چیز دے اتے قدرت رکھݨ والا، ہر چیز کوں کرݨ والا۔ اے اللہ دیاں صفتاں ہن۔ ایں صفت اچ کہیں غیر کوں نہ شریک کریں۔ اللہ وی پتر ݙے سڳدے، لیکن فلانا وی پتر ݙے سڳدے۔ اللہ وی نفع ݙے سڳدے، فلانا وی نفع ݙے سڳدے۔ اللہ وی ݙکھیں کنوں بچا سڳدے، فلانا وی ݙکھیں کنوں بچا سڳدے۔ میں فلانی جاہ تے ویساں، میکوں پتر مل پوسے۔ میں فلانی جاہ تے ویساں، میکوں نفع مل پوسے۔ میں فلانی جاہ توں ویساں، میں نقصان کنوں بچ ویساں۔ نقصان توں بچاوݨا، پتر دھی ݙیوݨا، عزت ذلت ݙیوݨا، اے اللہ تبارک و تعالیٰ دیاں صفتاں ہن۔ اگر تیں کہیں غیر کوں، او بھاویں کنڈی کوں، جھنڈی کوں، گھوڑے کوں، اٹھ کوں، کہیں پتے کوں، کہیں درخت کوں، کہیں انسان کوں، کہیں قبر کوں خدا دے نال شریک کیتو، خدا دا اعلان ہے، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ شرک معاف نہ کریسے، باقی تیݙے سارے گناہ معاف کر چھوڑیسے۔ اللہ دے ذات اور صفات اچ کہیں کوں شریک کرݨا، اے شرک ہے۔ صرف بتیں دے اڳوں سجدہ کرݨا شرک نہیں، بت بݨاوݨا صرف شرک نہیں۔ شرک اللہ دی ذات اچ کہیں کوں شریک کرݨا، اللہ دی صفتیں وچ کہیں کوں شریک کرݨا۔ بھاویں ہندو شرک کرے، اللہ اوکوں وی معاف نہ کریسے، بھاویں مسلمان شرک کرے، اللہ اوکوں وی معاف نہ کریسے۔ اور قسم دے بارے چ تریجھی شے یاد رکھو، نبی سئیں فرمائے، اگر تیں کہیں ایہو جئی قسم چا گھدی جیڑھی گناہ دی ہووے، مثلاً کہیں بندے قسم چاتی ہے، میں بھرا نال کائنا الیساں، میں بھیݨ نال کائنا الیساں، فلانے کوں قرضہ واپس نہ کریساں، فلانے دی عزت تے ڈاکہ مریساں، اگر کہیں گناہ دی قسم چاتی ہے وے، نبی سوہݨے فرمائے، او گناہ نہ کراہے، قسم تروڑ تے اوندا کفارہ ادا کر چھوڑا۔ قسم تروڑݨ دا کفارہ کتنا ہے؟ کیا ہے؟ تساں قسم چاتی ہے، میں سگریٹ نہ پیساں، فلانے دے گھر نہ ویساں، فلانے نال نہ الیساں، انہیں کوں تروڑ ݙتے وے، قسم ترٹ ڳئی ہے، اوندا ہݨ کفارہ کیا ہے؟ پہلا کفارہ، پہلے نمبر دا، ترائے روزے رکھو مسلسل۔ اگر کوئی قسم ترٹ ڳئی ہے، ترائے روزے، انہیں درمیان وچ کوئی وقفہ نہ آوے۔ اگر نیوے رکھ سڳدے، 10 غریب اور مسکینیں کوں ݙو ٹائم the کھاݨا کھواؤ۔ 10 غریبیں کوں، 10 مسکینیں کوں ݙو ٹائم the کھاݨا کھواؤ۔ نمبر 1۔ نمبر 2، خدا کنوں توبہ اور استغفار منگو، اللہ میں کنوں ہݨ قسم ترٹ ڳئی ہے، آئندہ ایویں نہ کریساں۔ اے قسم تروڑݨ دا کفارہ ہے۔ تریجھی شے، اڄ کل قسماں عام تھی ڳئے، لوگ قسماں چاوݨ۔ گاہک جو ونڄے دکاندار کنے قسم چا گھندے، میں اتنے دی گھدی ہے۔ بعد وچ پتہ کرو، او کئیں کنوں گھدی ہے، او ولا جیڑھے ݙو بھرا دکان وچ کھڑے ہوندے نے، او ہک ٻئے کوں سودا وٹی چا کرن۔ یار، اے میں گھن آیا، چا آیا کپڑا، جتی، اے ہݨ میں تیکوں وچیندا پیاں، کوئی گاہک آوے تاں توں قسم چا گھنیں، میں اتنے دی گھدی ہے۔ اتھائیں ٻہہ تے اپݨے بہانے بݨا ݙینا۔ قسم غلط، ناجائز، گناہ ہے۔ ݙوجھی چیز، اساں طلاقاں، اڄ کل اکثر لوگ طلاقاں چا گھندن، او سمجھدن شاید اے تاں کوئی معمولی جئی ڳالھ ہے زبان کنوں کڈھݨا۔ نہیں، ہک لفظ نال حرام عورت تہاݙے اتے حلال تھی ویندی ہے۔ ہک لفظ نال۔ فلانے دی دھی اتنی حق مہر دے عوض روبرو گواہیں دے تیرے نکاح اچ ہے، توں آہدی میں اپݨے واسطے قبول کیتے، او حرام عورت جیڑھی ہے تیرے واسطے حلال تھی ڳئی ہے۔ ایویں ہک جملہ آکھسیں، او حلال عورت تیرے اتے حرام تھی ویسی۔ نبی سئیں فرمائے، ثلاث جدهن جد وهزلهن جد، ترائے چیزاں حقیقت اچ ہی حقیقت ہن، مذاق اچ ہی حقیقت ہن۔ انہاں دے وچوں تریجھی شے طلاق ہے۔ بھاویں تیں طلاق ݙتی ہے میسج دے ذریعے، بھاویں طلاق ݙتی خط دے ذریعے، بھاویں طلاق ݙتی موبائل فون دی کال دے ذریعے، بھاویں طلاق ݙتی سامݨے، طلاق تھی ویسے۔ اے بہانہ نہ چلسے، میری ذال تاں موقع تے موجود کائنا ہئی، اوں کنے تاں خط پڄا نہیں، اوں کنے تاں میسج پڄا نہیں، میرا تاں پیکج کائنا ہا۔ نہیں، نہیں، بھاویں عورت حمل نال ہے، بھاویں بغیر حمل دے ہے، بھاویں طلاق ݙیوݨ دا کوئی گواہ ہے، بھاویں کوئی کائنی، بھاویں کہیں کنے پہنچی ہے، بھاویں کائنا، توں کلھا جو کھڑا ہاویں، زبان کنوں طلاق ݙے ݙتی، میسج کیتی، موبائل دے اندر پیکج کائنا ہا، تیں کنوں فارورڈ تھیا ڳئے، اوندے وچ لکھیج ڳئے، طلاق تھی ویسے۔ کہیں عرضی نویس کنے ڳئی، عرضی نویس کوں آکھی، اے میری گھر آلی دا ناں ہے، اے میرا ناں ہے، طلاق نامہ بݨا گھن، میں آ تے چاتی ویساں۔ تیکوں کہیں سمجھائے، توں چا نہیں وی سڳیا، او لکھیا رکھے، تیرے حکم دے مطابق لکھیا رکھے، تیری بیوی کوں طلاق تھی ویسی۔ ایں واسطے خیال کیتا کرو، چھوٹی چھوٹی ڳالھ دے پچھوں طلاق۔ ولا آہدن سئیں غصے وچ ہا۔ کوئی ایہو دا بندہ تاں ݙکھاؤ جیڑھا پیار وچ طلاق ݙیوے، طلاق ہوندی غصے وچ۔ ول کیا آہدن مولوی صاحب کوئی رستہ کڈھو، ترائے طلاقاں ہن، کٹھے ݙیوݨ تاں ٹھیک کوئی نہیں، ترائے تاں کٹھے ہک تھیندن، ترائے کٹھے جو کھلے چا تے مارو، اوکوں ہک ڳݨیسو؟ تاں ترائے کھلن تاں ترائے ہی لڳسن، ترائے طلاق ہن تاں ترائے ہی تھیسن۔ ول ترائے دے بعد کوئی گنجائش کوئی نہیں۔ پہلی قسم والفجر، قسم فجر دی۔ اللہ سئیں چاتی ہے قسم۔ متاں تساں آکھو جو اللہ سئیں ساکوں تاں آکھے اللہ دی قسم چوائے تے اللہ سئیں کیوں فجر دی قسم چاتی ہے؟ تساں اساں اللہ دے قانون دے پابند ہوں، اللہ سئیں کہیں قانون دا پابند نہیں۔ ول سوال تھیندے کیڑھی فجر مراد ہے؟ مفسرین نے لکھے 10 ذی الحج، جیڑھا آوݨ والا مہینہ ہے، ایندی 10 تاریخ یعنی عید والے ݙیہاڑے دی سویر دی قسم رب تعالیٰ نے چاتی ہے۔ اڳوں فرمائے، وليال عشر، قسم ہے 10 راتیں دی۔ اے کیڑھے 10 راتیں ہن؟ محرم دیاں؟ نہیں۔ رمضان شریف دیاں؟ نہیں۔ اے 10 راتیں ہی آوݨ والے مہینے ذی الحج دیاں پہلیاں 10 راتیں ہن، جیں دیاں قسماں رب تعالیٰ نے چاتن۔ ایندی اہمیت دا اندازہ ایں لو جو اے اتنا راتیں قیمتی ہن، ایندے ݙیہاڑے اتنا قیمتی ہن جو رب تعالیٰ انہیں دا قسماں چیندا پئے۔ وليال عشر، قسم انہیں 10 راتیں دی۔ والشفع، قسم جفت دی۔